بسم الله الرحمن الرحيم وغورين وحالكنا هذه ما انتقوا ما عندقيا قدوميها هيدا عمود يقروب كيسا وما انتسيب بالعرم حرونتا أغوماها كورمير كي يعيد اللي بدبكا سوقيب قلي عادي عنكم نغضاء عمود فوروشن يحريركا كده حيا حرونتا أغوماها كيسا وميد آدي عدو قطر دير وعمود فوروشن وحنون كرا وطيريركا وواوين أي كنت وغان تهي حرونتا أغوماها كيسا عمود فوروشن ما هم انتا هنا عيد وكليكا سوقيب كشي ومعنى توحي نوع عيد سنة صلاة بقول يشاني لغة عرورة لكن عمود فوديشن سنة كستا يمر كستا وين قرب تاقنتها هل كان واحد أرده حلقي ديسمبر أفرتيري شنتا قولي وحاكا سوق غلي مدحوين كوحيينكا تمرد السومال لان وسيركا وسارد وحبرشادة يوسير كوحيينكا يوسيركا أرميها بوشادة يقويسا مركا لغة حلقي واحد ديسمبر معنى تنا واحد أركا ساينو لما تاقين هاي مدو دولة حيث وراء كسنة ديسمبر يمانتو تاقلنا أبريل ومدو صدح بلولا وشروع عين تالقنا لغو فريي وشروع عاسي آد كواب بلعنا وحنا ونو كروا مشروعي كواد سوامرا وحقابة دا اي حرون تلغي غبتو عمود بانا كوو كان غوتي وآساس كاين تالق وصميسي سيو كلا وحاو ما نقيا دوو داس قارهان مدحونا وآل لح بقول سمتك عروا كمال عروف تاسي مرخي قان قاران اي تامالها دميان وحاو باهن ترين شاقو يعيش شاقو قيسا لكن مدحونه وحقوان كو قاري ان ارضو كستو حرون تتوغو تامع الدمليي ان شاقو قران لكيو ماانتا دمان تود وشاقيان حرون تنوي كبحان انتي قان قاري ووحي نغطيين دي كو كلاي مكا وحبراني اهيك سدو نغطو نو البوية وحبرو تاب قيو قير كاو كو كاو ريغي وحلو قبتي مركا ادي دي رفي عمبا قشاي مكا حرون تا واح ان نكي وحبرتبا لشغال سيني مكا gaar ahaan goonta joognaa xaruntii awoomaha Hargeysa ee runtii waxaan warbixin kooban ka bixin doonaa hawlqabadka bisha Ramadaan ee Hay'adda Amud Foundation ee bishan Ilaahay subhanahu wa ta'ala soo gutay waa bil raxmad iyo isgargaarsiga qalmaysiya waana bil Ilaahay subhanahu wa ta'ala ugu talagalay in qofkii waxayay iyo kan waxayay labadaba farxadda nimcada Ilaahay markaa inay ku wada naaloodaan sidoo darteed haddii kor Ilaahay Amud waxay ka shaqeysaa xalahaano kale bil sanad walba inay xariirso cidii wax bixinaysay iyo cidii u baahan imika gargaarkaasi la gaarsiiyo kaas ka kooban inta badan hadii qoys la gaarsiinayo iyo hadii agoma la gaarayo iyo hadii cid kale u baahan la gaarayo sida dirteed waxa weyn bishan bilowgeedii waxaan ka soo bilownay inaan cumud ahaan gobolada dalka oo dhan aan wada gaadhno oo aan soo qaybino raashin aan ugu talagalnay in qoysasku ay ku soomaan bishaasi Ramadaan raashinkaas oo ah stock ama saadkii loogu talagalay bil uu qoysku markaa ku noolan lahaa wixii kale subxaana wa taala dawgu daray ilaahay ba raasiqa marka waxaanu ku soo gabagabeynay muddo 8 maalmood ahayd inaanu gaarno 6 gobol oo Soomaaliland ah waanu gaarno 5400 qoys inaan raashin gaarsiino inta marka laga yimaado waxa la socday nafaxaadka bisha Ramadaan ee cumud ay bixinaysay in dadka walaalaha Soomaan qaarkood in waxa weeyaan raashinka loo kariyo oo afturka loo kariyo caasho la siiyo taas oo runtii dadaal badan iyo dhidid badan naga qaatay isagana ilaahay wuxuu soo tagay subxaana wa taala 6500 Soomaali ama qof oo Sooman inaan aftursiino muddo iyadana 8 maalmood ah maanta halkan joogno oo bisha Ramadaan maanta ay tahay 28 waa maalmihii ugu dambeeyay waa maalmaha hadii go'aaday dadka agoomaha ana ay soo xasuustaan walaalaha iyaguna khayr ku baahan inay ay gaarsiiyaan dadka agoomaha marka xaruntan agoomaha Hargeysa oo runtii ku nool yihiin in ka badan 600 agoon ay joogan amudina runtii ay tahay cidaha hadii goor la garab taagan ee wixii kulba karaan kala soo gaarsiiyo
وحان دور كان سودانيين أن يسينو لعب بقول يشان لعتن عفورة كواسو عن ما أنت كدون سيني ما ملك سحرديد يو حولنا كلبة أو أنا قلت لك اللي معناها إن شاء الله ما أنت عيدة يوم فرح هذا يعني قريب كنا غان سوى كلبة عيدة يجون كل شيء رأينا أقامة شو جبور ما يو كل شو جبرعة أو ترى مركز خد دارو شو قاريا إلى عفر بقول يستيتن عفورة إن بيا أنا عيدين دونا عطان هي حيد عمد فونديشن أنت واحد ده كل سنة ده واحد ترى خير كي بش سكدة أو قريب هذا من تبادل سكان الله بحيو سكان عيد لا سبحانه وتعالى مركا وقدر إن مركا أن نقدر سينو هرنت ورت بشا أنت بدن وحنا نخشق إنه وأنت سوي وهرنت أنا أدي أنا مهنا قيا حاولنا نعمل فونديشن وهاوش أنت على لك اللي حقوا بالس كم مرة كريستي المعلومات جاري كريا شن كون يو أفر بخلو قيس وحسين كريا وجاري كدوة وحوي سديري طبعا قوات عشان كاسيك بيحي رنتي دي أرين عليك بعيد وعوس بدن تيو لسومين يهاي هذا نيلة سبحان الله سجى يف ذي ما هذا سجى عليه ما هذا لبعضنا وحس كله هذا عمود فونديشن وهاوش أيه وقبلني إن سدير ما معلوم البا سجل بغل قفل عفطرية ومال سوق أنا انطلسي وضد خاسي أيه هنا تي أنتي إلى هاي وقري أيه هنا الرجال هورنتي هنا عروس بعيد ثانوا